السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ اے یک نوکیں دوچے، ایشی نام ءَ من نزانی، لیکن باز خوبصورتیں دوچے، بلکہ کمو یونیک دوچے، چینج ایں۔ اے دوچے نام ایں لاڈوکیں زامات۔ اے دوچ ءِ چارگ ءِ بعد منی دوچگریں چہ گزارش ایں کہ نشارانی واستا بھی یک دوچے ہم بکشاں۔ ویڈیو دیما چارگ ءَ چہ ساری ءَ منی ویڈیوزانا لائک بکنے، زیادہ سے زیادہ ویوز و الحمدللہ باز کاینتے، لیکن لائکس باز کم بنتے، سو ویڈیو نا منی لازمی لائک بکنے، اے شمے نیمگا چہ منی واستا محبت ایں۔ اے دوچے نام ایں پرکچلی ما اشکری سرادے، سک شوقیں دوچے۔ اے گلابی دوچے نام ایں ماہ برمش۔ اے ہم شریں دوچے، بلے سکا نوکیں دوچے نہ ایں، کوہنیں دوچے۔ اے دوچے ہم ناما نزانگوں، بچی کپوکے پیما ایں، یک چم سرمگے مان ایں۔ مرچا باندا روچے یک دوچے در کیت ایں، بلے اے سکا نوکیں دوچ نیاں کہ مرچی من شیئر کتگا، بلے منا لگے کہ من اے دوچانا شمے چہ شیئر نہ کتا، وتی ڈرافٹانا کلیئر کنگ ءِ واستا مرچی من ایشاں شیئر کنگوں شمے چہ، تاکہ منی ڈرافٹ کلیئر ببا، پدا دیمترا نوکیں نوکیں کلیکشن شمے چہ شیئر کنی انشاءاللہ۔ منا وا گیشتر ہمے دوچ دوست بنتیں کہ آئینی سربر بہارو ایں، پدا صفائی سرا دوتکا ببیتیں، سکا ڈال دوتکا مہ بیتیں۔ کش و چیز سجگا ارت ارت جتا بباں، گڑا دوچ سک جلوہ دنتیں، چہ ہرچ پیمیں دوچے ببی، کسانیں ببی، مزنیں ببیتیں۔ دوچے دو فوٹو منی کرا، دوئیناں شمے گوما شیئر کنگا اوں، تاکہ شما بچارے۔ مرچیگے واستا ہمیچو، باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ نوں منا اجازت بدیے، وتی دعائانی توکا منا یاد بکنے اور منا ہمیشہ انچوئی سپورٹ بکنے۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔